السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. غادي نديرو ان شاء الله لا كونجوغيزون كونسوليداسيون دعم صفحة رقم 19 الوحدة الاولى الاسبوعان الرابع والخامس اون افون لا 5 اني الى الامام المستوى الخامس. اوبجيكتيف الاهداف ديال هذا الدرس هذا ريكونيتغ لانفينيتيف دي فيرب، اننا نتعرفوا على الافعال اللي كيكونوا ما مصرفينش، كلاسي لي فيرب بار جروب ونرتبوا الافعال بالمجموعات كيف ما كنعرفوا فان كاين ثلاثه ديال المجموعات بروميير جروب دوزيام جروب اي ثوازيام جروب. غادي نديروا واحد المراجعه في هذه الحصه هذه ديال هاد لي ثوا جروب كونجوغيزون كونسوليداسيون لي ثوا جروب دو فيرب، يعني المجموعات الثلاث ديال الافعال كما كنعرفوا عندي ثلاثه ديال المجموعات لو بروميير جروب لو دوزيام جروب اي لو ثوازيام جروب. لو بروميير جروب هما الافعال اللي كي سو تيرمين ا لانفينيتيف بار او ار الا لو فيرب الي فهو ان فيرب دو ثوازيام جروب. لو فيرب دو دوزيام جروب كي سو تيرمين بار اي ار، يعني اللي كينتهيو ب اي ار في لانفينيتيف، وملي كنصرفوهم مع نو كيكون عندنا ديك اي سون مع فو كتكون عندنا ديك اي سي. ولا فيرب دو ثوازيام جروب هما هذوك الافعال اللي بقاو اللي ما كاينين لا في البروميير جروب لا في الدوزيام جروب، كاينين في ثوازيام جروب. هادشي عاوتاني غادي نوليو نتطرقوا له من بعد في هاد الحصه هادي. لي ثوا جروب دو فيرب جوبسيرف اي جو ديكوفر. لو بيتي سليم نو كومبرون با، يعني الصغير سليم ما كيفهمش لا يفهم، نو كومبرون با ا كوا سير اون بيبليوتيك، ما فهمش لاش كتصلح مكتبه. Il veut interroger tout le monde. Brisoul, Neskamlin, Brisoul Kulchi. Mais il finit, ولكن في النهاية أو انتهى به الأمر. Il finit par le demander à son professeur. ولكن في النهاية سول الأستاذ ديالو. نعود le petit texte قراوه. Le petit Salim ne comprend pas à quoi sert une bibliothèque. Il veut interroger tout le monde, mais il finit par le demander à son professeur. Je manipule et je réfléchis. La première question relève dans les phrases les verbes conjugués. يعني استخرج من الجمل les verbes conjugués الأفعال اللي مصرفة. Et donne leur infinitif ou n'attaou l'infinitif ديالهم، يعني n'attaou الفعل اللي هو ما مصرفش. إذن غادي نشوفوا الأفعال اللي هما مصرفين. عندي le petit Salim ne comprend. إذن هاد le verbe هذا c'est le verbe comprendre. إذن غادي نكتبو comprend. Comprend. هذا c'est le verbe comprendre à l'infinitif. مصرف هذا في البريزون comprendre. عندنا عاوتاني ne comprend pas à quoi sert، c'est le verbe servir. Sert c'est le verbe servir. نديروها هنا servir. Sert une bibliothèque. Il veut interroger. Donc, na veut. C'est le verbe vouloir. Yani bra. Il veut. Hada, c'est le verbe vouloir. Il veut interroger tout le monde, mais il finit. Il finit. Hada, c'est le verbe finir. Hada, fini. Hada, verbe msarraf. Ou l'infinitif dialo. Hua, finir. Il finit par le demander à son professeur. Demander, c'est un verbe. ولكن راه il est à l'infinitif. حنا نطلبوا منه les verbes conjugués. كاين هاد demander وهاد interroger. حتى هما ce sont des verbes ولكن هما à l'infinitif. حنا ما نطلبش منا نخرجوا les verbes à l'infinitif ولكن مطلوب منا نخرجوا les verbes conjugués ونعطيو l'infinitif ديالهم. نمشيو للسؤال الثاني. Relève deux verbes non conjugués. هنا عاد غادي نخرجوا deux verbes non conjugués يعني ما مصرفينش. كيف ما قلنا عندنا interroger. Interroger يعني قالك خرج استخرج جوج ديال الافعال ما مصرفينش، كاين interroger وكاين demander هادو à l'infinitif.
interroger. Et demander. La question numéro 3. Par quoi se termine chaque verbe à l'infinitif? يعني بماذا ينتهي كل فعل يعني من يكون ما مصرفش. إذن كيف ما كنشوفوا هنا عندنا comprendre في الاخر عندها re. Servir عندها في الاخر ir. Vouloir عندها OIR. Finir عندها IR. وكاين هاد انتروجي عنده ER à la fin. وهذا عنده ER à la fin. هادو اللي عندهم ER à la fin هادو ce sont des verbes du premier groupe. هادو من المجموعة الأولى. لأن كيف ما قلنا أي فعل في الانفينيتيف عنده ER à la fin هاداك c'est un verbe du premier groupe. إلا le verbe aller هاداك c'est un verbe du troisième groupe. هادو اللي عندهم ir à la fin هادو اللي عندهم ir à la fin ماشي كلهم كيكونوا ولكن من خلال هاد لا تيرمينيزون وكنزيد نصرف مع نو وكنقول بان هذا سيت ان فيرب دو دوزيام غروب بحال دابا فينير عنده ir à la fin ir à la fin شنو كنقولوا مع نو نو فينيسون فو فينيسي اذا هذا سيت ان فيرب دو دوزيام غروب سيرفير لا لان منين كنصرفوا مع نو ما كنقولوش نو سيرفيسون إذن هذا c'est un verbe du troisième groupe. والخرين اللي بقاو بحال دابا هذا comprendre هذا c'est un verbe du troisième groupe إنما عنده لا ER ما عنده ديك IR. Vouloir هذا حتى هو c'est un verbe du troisième groupe. يعني هكذا كنعرفوهم. Donc par quoi se termine chaque verbe à l'infinitif? إذن عندنا RE IR OIR IR راح نكتبناها و ER هذه هي لا تيرمينيزون ديال هاد الافعال اللي عندنا هنايا اونتيل توس لا ميم تيرمينيزون يعني قال لك واش كاملين عندهم نفس النهايه لا كيف ما كنشوفوا هنا عندنا RE IR OIR ER هذه هي لا تيرمينيزون هي اللي كتحكم لينا باش كن كلاسيو لي فيرب دو بروميي غروب دو دوزيام غروب اي لا تروازيام غروب زائد خلاص كيف ما قلنا بالنسبه للدوزيام غروب كنصرفوه مع نو الا عطانا ديك ايسون كنقول راه سي ان فيرب دو دوزيام غروب وكتكون عنده ديك اي ار دونك اونتيل توس لا ميم تيرمينيزون غادي نكتبوا نو لا ندوزو دابا جو روتيان جو روتيان غادي نقراو القاعده il existe Il existe trois groupes de verbes. يعني يوجد ثلاثة ديال المجموعات ديال الأفعال. Les verbes en ER, يعني les verbes اللي عندهم ER à la fin, sont du premier groupe. يعني كنهضروا على l'infinitif. À la fin, يعني la terminaison في l'infinitif. Sont du premier groupe, sauf aller. Il a le verbe aller. وخا عنده ER, ولكن هذا راه c'est un verbe du troisième groupe. يعني أي فعل عنده ER, c'est un verbe du premier groupe, إلا هذا. هذا سيت ان فيرب دو تروازيام غروب اكزومبل عطينكم مارشي عنده او ار على فان سيت ان فيرب دو برومي غروب كاشي حتى هو عنده او ار على فان سيت ان فيرب دو برومي غروب هادي باش نعرفوا لي فيرب دو برومي غروب كنديروهم في الانفينيتيف وكنشوفوا لا تيرمينيزون ديالهم لي فيرب اون اي ار لي فيرب اللي عندهم اي ار على فان كي سو كونجوغ كوم فينير نو فينيسون يعني كنركز على هاد لا تيرمينيزون ديال ايسون ضروري ما تكون عندي باش عاد نقول بانه ستان فيرب دو دوزيام غروب لان واخا تكون ديك اي ار الا ما كانش عندي هاد لا تيرمينيزون ما كنقولش ستان فيرب دو دوزيام غروب كنقول ستان فيرب دو تروازيام غروب باغ اكزومبل مثلا غادي نقولوا بارتير نكتبوه بارتير شنو كنشوف عنده هنايا عنده اي ار ولكن فاش كنصرفوا مع نو شنو كنقولوا ما كنقولوش نو بارتيسون ما كتكونش عندي هاد ايسون كنقولوا نو بارتون نو بارتون اذا هذا هاد بارتي هذا سي ان فيرب دو تروازيام غروب باش كنعرفوا كنصرفوا مع نو واخا تكون عنده ديك اي ار ما خصناش نخطا ونديروا صافي غير نشوف اي ار نقول هذا راه سي ان فيرب دو دوزيام غروب
اذا نكملو نو فينيسون appartiennent au deuxième groupe. لان les verbes en ir qui se conjuguent comme finir nous finissons appartiennent au deuxième groupe qui ينتميو للمجموعه الثانيه. Exemple: saisir, bâtir. عندهم ir كنقولوا nous saisissons, nous bâtissons. اذا كتكون عندي ديك لا تيرمينيزون ديال ايسون. Tous les autres verbes ou ديك الافعال اللي كيبقاو ليا, يعني كل الافعال اللي بقاو sauf avoir et être appartiennent au troisième groupe. يعني كاع الافعال اللي بقاو هذوك راهما في troisième groupe. Exemple: comprendre, c'est un verbe du troisième groupe. Vouloir, servir, servir كيف ما قلنا واخا عنده ir ولكن معنو ما كنقولوش nous servissons. Savoir حتى هو c'est un verbe du troisième groupe. اذا هادي je retiens. Ndouzou, le je m'entraîne. Atedarab. Donne l'infinitif des verbes soulignés. Atay, l'infinitif ديال الافعال اللي مسطرين. Tu lis une histoire, انت كتقراي حكايه او قصه. Le verbe هو لي, c'est un verbe conjugué. Et l'infinitif ديالو هو lire. C'est le verbe lire. Ad lire, c'est un verbe, je n'aurai tout boulot. Un verbe du troisième groupe, oui, très bien. C'est un verbe du troisième groupe. Il y a un RE à la fin. Ou même un dit que nous, ils sont fleuves. Vous regardez un film. Nous avons un film. Donc, il y a un dit regarder, c'est le verbe regarder. C'est un verbe. Je n'ai pas ER. Donc, c'est un verbe du premier groupe. Je choisis un gâteau. C'est le verbe choisir. Donc, il y a un verbe hier. Et en plus, nous choisissons. Donc, c'est un verbe du deuxième groupe. Il y a un verbe les groupes de verbes. Classe les verbes suivants dans le tableau. On va mettre les verbes dans le tableau. On dit grossir. Grossir, شنو عندهم؟ عنده ir. ولكن خصني ندير مع نو عاد باش نعرف واش deuxième groupe ولا لا. Nous grossissons, donc c'est un verbe de deuxième groupe. إذا غادي نديرو هنايا ضروري أنكم تصرفوه مع نو عاد باش يبان لكم، ماشي غير تشوفوا ir تقولوا راه c'est un verbe de deuxième groupe. Offrir, شنو عندهم؟ عنده ir. ولكن مازال حتى نشوفوا مع نو. كنقولوا nous offrons, c'est un verbe du troisième groupe. ما عندوش ديك لا تيرمينيزون معنو ديال ايسون اي ايسي. اذا غادي نديروه هنايا واخا عنده دي اي ار ولكن غادي نديروه في troisième groupe. داكشي باش خصنا ننتبهوا. offrir عندنا protéger. اذا هذا عنده او ار, c'est un verbe du premier groupe. كاع لي فيرب اللي عندهم او ار ce sont des verbes du premier groupe. Il a le verbe aller. Protéger. عندنا nettoyer, حتى هو عنده ER à la fin. C'est un verbe du premier groupe. Croire. ما عنده لا ER, ما عنده ER. هذا c'est un verbe du troisième groupe. عنده RE, c'est un verbe du troisième groupe. Polluer, de ER à la fin, c'est un verbe du premier groupe. Salir, c'est un verbe, il y a de ER à la fin, ou nous, nous salissons. Donc, c'est un verbe du deuxième groupe. Il y a un ER. Ou زائد الكونجيكيزون مع نو, يعني نو ساليسون كنصرفو مع نو وكيبان ليا. savoir, donc c'est un verbe عنده او اي ار, c'est un verbe du troisième groupe. اللي ما عنده لا او ار ولا اي ار ولا هذا اوتوماتيكمون كنديرو في troisième groupe. اذا عندي savoir. perdre, حتى هو c'est un verbe du troisième groupe. نكتبوه هنا لتحت. Perdre. Je m'évalue. Recopie seulement les verbes du deuxième groupe. Il y a les verbes du deuxième groupe.
دابا غادي نشوفوا بعدا اللي عندهم اي ار وعاد منهم غادي نختاروا ان هذا عنده اي ار هذا عنده او ار لا هذا عنده اي ار هذا عنده اي ار هذا عنده اي ار ولكن ماشي كلهم ماشي كلهم خصنا نشوفوا معانو دونك نوغير شنو كنقولوا نو نوريسون نوريسون عندها ديك اي سون دونك هذا سي ان فيرب دو دوزيام غروب نوغير réussir خلاص parler c'est un verbe du premier groupe réussir شنو كنقولوا nous réussissons حتى هو c'est un verbe du deuxième groupe réussir offrir هذا c'est un شنو كنقولوا معانو nous offrons donc c'est un verbe du troisième groupe ماشي deuxième groupe واخا فيه هذيك اي ار ما خصناش نغلطوا فيه salir شنو كنقولوا عنده اي ار وشنو كنقولوا معانو نو ساليسون دونك سي ان فيرب دو دوزيام غروب كومبليت لو طابلو اتميم الجدول عندي هنا لو فيرب سون انفينيتيف اي لو غروب اش من غروب تي شونت تي شونت هذا الانفينيتيف ديالو يعني تي شونت انت كتغني ولا انت كتغني سي لو فيرب شونتي شنو عندهم ER à la fin donc c'est un verbe du premier groupe premier groupe تنكتبوا واحد هكذايا باش تقدنا premier groupe il offre يعني هو كي منح ولا كيعطي شي حاجه il offre donc c'est le verbe offrir واخا عنده هاد اي ار ولكن راه سيت ان فيرب دو ترويزيام غروب علاش ما كنقولوش نو زوفريسون كنقولو نو زوفرون فو زوفري دونك سيت ان فيرب دو دوزيام غروب باردون دو ترويزيام غروب كنقول لكم ان فيرب دو ترويزيام غروب وكنكتب دوزيام غروب اذن غادي نصححها دو ترويزيام باردون استسمح دو ترويزيام غروب نقول حاجه وكنكتب حاجه دونك جو ريوني جو ريوني سي لو فيرب ريونير معانو هو عنده اي ار ومعانو شنو كنقول نو ريونيسون دونك سي ان فيرب دو دوزيام غروب إذن هكذا كنكونوا سالينا الصفحة ديالنا رقم 19 إلى حصة مقبلة إن شاء الله ما تنساو تشتركوا في القناة إذا كنتم مازال ما شاركتوش تبارطاجيوها مع الأصدقاء ديالكم ومع الناس اللي كتعرفوا جزاكم الله خيرا وإلى حصة مقبلة إن شاء الله شكرا على المتابعة مع السلامة